اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان، امید کرنا ماڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسن تے خیر و خیریت نال ہوسن۔ اسپیشلی جیڑے جیڑے ملکاں چ تکنے، اسپیشلی یو کے چ تکنے۔ تے اج نا اسپیشلی ولاگ ہے جیڑا بیسک ماڑا، جیڑی ماڑی اسپیشلی یو کے فیملی ہے اور انہاں یو کے فیملی تو ماڑے چاچو، چاچو بوستان، چاچو طالب، میں انہاں نا اسپیشلی شکریہ ادا کرنا۔ چاچو طالب تے پاکستان وی آئے ہوئے تے انہاں نا میں شکریہ ادا کرنا، اور چاچو بوستان نا وی اور اپنی فیملی نا شکریہ ادا کرنا کہ کوئی چیز میں جلے ضرورت پئی ہے، انہاں منگنے تو بغیر ماڑے واسطے بھیجی ہوئی ہے۔ اور انہاں اسپیشلی ماڑے یوٹیوب چینل واسطے ایک بہت ہی اہم چیز بھیجی ہے اور انہاں ماڑے تے گفٹ بھیجیا، اس نے پر میں انہاں نا شکریہ ادا کرنا۔ اور می یقین منسو کہ بھیجی ہے تے ماڑا دل وی ایسی ولاگ بناواں تے اپنی آڈینس کی دساں کہ ماڑے چاچو کیا چیز بھیجی ہے۔ تے ماشاءاللہ انہاں ماڑے تے ایک ڈرون کیمرہ گفٹ کیتا نے یو کے چ، چاچے بوستان تے چاچے طالب۔ تے چاچے طالب نا شکریہ میں ادا کرنا جنہاں آندا ہویا۔ تے ماشاءاللہ بڑا ہی بہترین۔ جلے وی یقین کرسو میں کوئی فون نی ضرورت ہوئی ہے، یوٹیوب نے متعلقہ چیزاں نی ضرورت ہوئی ہے، ماڑے چاچو بوستان، چاچو طالب اور جتنی ماڑی یو کے فیملی ہے، چاہے محبوب آخی کنو، ایون پھوپھو آخی کنو، پھوپھو وی ماڑی سپورٹ کیتی ہے۔ اور پاکستانی والد صاحب ہوراں وی جیڑی کوئی چیز میں ضرورت ہوئی ہے، ماڑے بھائی اور ماڑی فیملی یقین کرسو کہ ہر چیز سپورٹ کرنی رہی ہے، جیڑی کوئی چیز میں چاہینی ہوئی ماڑی ضرورت والی، تے میں ساری فیملی نا شکریہ ادا کرنا۔ تے ہن جناب اساں تساں ڈرون نی انباکسنگ دسنے آں، جیڑا انہاں ڈرون کیمرہ بھیجیا۔ تے ڈرون نا نام ماڑے خیال لگ بھگ، تکو جناب، DJI منی 3 پرو ہے۔ اے تساں نے سامنے ہے ڈرون، ماشاءاللہ۔ ہن اس نی جناب اساں کرساں انباکسنگ۔ تے پہلے میں آ تساں ڈرون چیک کراں۔ تے کٹر ساڑے کول موجود ہے، چھری ہے، کٹر نہیں۔ تے اسے نال انباکسنگ کرنے آں، اس نے کیا کیا شے ہن، او تساں دسنے آں جناب ولاگ وچ۔ تے ولاگ نال بنتے رہے نالو نال۔ امید کرنے آں اج نا ولاگ تساں ساڑا آسی پسند۔ تے جیڑے نویں آئے ہو ساڑے چینل کی کرو لائک تے سبسکرائب۔ تساں آڈینس نا وی شکریہ جیڑے ٹائم کڈی ولاگ تکنے ہو، اسپیشلی اے تساں مارے چیز منگائی ہے، اے بھیجی ہے چاچو ہوراں، تاکہ تساں اپنے علاقے نا ڈرون ویو دساں اور اپنے علاقے نا محبت رکھنے کہ اپنے علاقے تکاں اور دربار وغیرہ پر عرس وغیرہ ہونا، اس نی ڈرون ولاگ دساں، مڑی اپنا کشمیری کلچر، میلے وغیرہ اور جیڑے وی ایونٹ ہونے نا، اس نے تساں ڈرون نی نال اساں فلم دساں۔ اس نے واسطے اے جناب فضائی منظر وی دساں۔ اس نے تو بڑی کارآمد چیز ہے۔ اساں کھولنے آں جناب اس نے نا، اس نے تساں دسنے آں کیا کیا چیز ہے۔ تے سٹیکر اساں ہن لائی رہے آں جناب، DJI منی 3 ڈرون ہے۔ اے کھلی گیا جناب، اے چیک کری سکنے ہو، DJI منی 3، اپر فوٹو وی پے آوے ڈرون نا۔ ہن اے پہلے باکس کھولیا اساں جناب، پہلے ساتھ باکس وچوں کیا نکلیا؟ اے تکو جی، ڈرون کیمرہ نکلی ہے باکس وچوں۔ تے اے ڈرون ہے جناب، اس نے تساں دسنے آں اساں۔ پھر اگلے نیکسٹ ولاگ وچ تساں اساں ڈارنا وی دساں، کیونکہ پہلی وار ڈارساں میں۔ میں انباکسنگ کری چیک کراں تساں۔ اے جناب ڈرون کیمرہ ساڑا آئی گیا وے۔ اے کھلی گیا جناب ڈرون۔ اور اے ڈرون جناب کھلی گیا۔ اے اساں بٹن آن کرنے آلا۔ فی الحال چلو میں تساں میں ڈرون کیمرہ چیک کرائی اوڑاں۔ اے DJI منی 3 ڈرون ہے۔ زیرو۔ اے اس نا جناب ریموٹ کنٹرول سسٹم ہے میرے خیال وچ، جیڑا اے علاوہ ہے، اس نا ریموٹ ہے۔ جس نے پورے آپریٹ ہونا وے، اگے پچھے ہونا وے، اس نے بٹن پچھے دتے ہوئے نے۔ اے کھولی کے تساں چیک کرانی۔ ماشاءاللہ بڑی بہترین چیز ہے۔ اور اے ماڑے یوٹیوب نے دوست ہن، قاصد بھائی، انہاں می سجیسٹ کیتا سی کہ اے والا ڈرون منگاؤ، کہ اے بڑی بہترین چیز ہے۔ تے اس نے جناب LCD وغیرہ لگی ہوئی ہے، چیک کری سکنے ہو، اے ہے بڑا بہترین ہے۔ اور فوٹوؤں واسطے اس نا اے بٹن ہے، ویڈیو واسطے ادھر اے بٹن ہے۔ تے اس نے نال جناب اے بٹن اتھے لگنے نے، پچھے بیک سائیڈ اپر دتے نے، جیڑے اتھوں جناب لائی کے تساں اتھے وچ سجیسٹ کری سکنے ہو۔ اساں بٹن لانے آں ویسے، ڈارساں تے پھر بعد وچ۔ اے اک بٹن لگی گیا بیک سائیڈ اپر لئی کے۔ ہن دوسرا لائی کے چیک کرنے آں۔ اے چیک کرو، ماشاءاللہ دوئے بٹن لگی گئے، ادھر ادھر پھیرنا ہوئے۔ اور پاور آن آلا اے بٹن ہے۔ اچھا، اس کی ماڑے خیال چارج بھی کرنا پیسی پہلے، کیونکہ چارجنگ تو بغیر تے نہیں گزارا، البتہ چارج اس کی کرنا پیسی پہلے۔ اے پتہ نہیں کیا پیا وے، کوئی پوڑی جی پئی ہوئی ہے۔ اے ماڑے خیال خوشبو واسطے ہے۔ اور اس نے نال اے ایکسٹرا پھنگ اس نے دتے کہ جے کوئی نقصان ہوئی جائے چیز، تے اے جیڑے پر اے ایکسٹرا دتے گئے۔ اس تو علاوہ اس نے نال جناب USB ٹائپ C کیبل ہے۔ تے اس تو علاوہ اس نے نال اے اس نا کوئی سکرو ہے ماڑے خیال کھولنے تے۔ تے اس نے تو بعد اے اس نے جناب آپریٹ کرنے نی بک ہے جناب، جیڑا آپریٹ کری سکنے ہو۔ اس نے حوالے نال اس نے گائیڈنس واسطے دتیاں نے جناب۔ اے پڑھساں اساں بعد وچ، فی الحال اساں ہے تساں چیک کراں۔ اس تو علاوہ اس نے چیک کرنے آں اور کیا ہے۔ اس تو علاوہ ماڑے خیال ککھ بھی نہیں، بس یہ ڈرون ہی ہے۔ اے بس یہ ہی ہے۔ تے امید کرنے آں اج نا ولاگ تساں پسند آیا ہوسی۔ تے جیڑے نویں بندے آئے ہو ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب بھی کرو، ویڈیو کی شیئر کرے۔ انشاءاللہ ایک نویں ولاگ نال ملساں۔ اپنے بھرا سفیان مہربان کی اجازت دیو۔ تے اللہ پاک تساں اپنے حفظ و ایمان ہی رکھے۔ خدا حافظ۔